واللہ زانے بازیں جاگہ چتو بیتا، اے حقیقت واقعہ آیاں کہ موبائل جو استے گونڈو گون بیتا، گونڈو چی کتا، نی نیٹ چالو ہے، آئی گپتا لوگ ءِ وتی مات ءِ فوٹو، اے فوٹو گپتگی نیٹ ءَ شنگی کتگا۔ نزانت کہ استعمال نزان، یک مزنیں نقصان ہے کہ یعنی گونڈو ضد کتو گرے موبائل دستا دے۔ یکے ہم منی سنگتے آئی ءِ گونڈو ءَ را 24 گھنٹہ موبائل گون، 24 گھنٹہ۔ تو بزاں آئی ءِ کرا چی موبائل زون ءَ، تو بزاں ہمنے یکی آکسیجن ءَ کش ءَ چہ تو ساہ ءَ پلپٹی پد ساہ ءَ پورا نہیں۔ تو بزاں پورا ساہ آئی ءِ کرا چہ زو۔ گرے کوکار کن، تک تو پدا میں موبائل آئی ءِ دستا نہ دے۔ او پرچا کہ منی ہیال ءَ ما یک ریسرچ انچیں ونتگا، اے لہتے سائنٹسٹ ءَ چارتا کہ آیا ہمے ٹیلیفون ءَ مردم استعمال کن، ایشی ءَ گوں نشہ ءِ توکا کمپیریزن چی ایں؟ اوشاں ہمے نتیجہ رستگ اتاں کہ ہمے ٹیلیفون استعمال کنگ ہمے ایشی اثر چو ہمے نشہ ءِ وڑا ایں۔ یعنی ہمے مردم ءِ کرا چتو پچ گرے، ایشی چتو ایشی بے چینی بی، ہمے وڑا بے چینی بی، ہمے واسطہ ہچ کوکار کناں۔ حقیقت تو انی باید اے چونیا ای گونڈواناں دیگے وہ چیز نہیں حقیقتاً۔ یعنی تو شے گونڈوے ضد کن، یک ٹیمے کہ وقتے کہ ہو بدے تے آئی ضرورت بھی ظاہر ہے اسکول واسطہ، وانگی واسطہ، یہ چیزی واسطہ، بلے کسانیا چے باید دستا مدے، کسانیا چے دگے ایکٹیویٹی ہستا چکانی یار، یہ نہیں کہ ایکٹیویٹی کم ما۔ تو گوشے کہ یار دگہ ہچ نہیں منی کرا را آخری راہ ہمشے، یہ ہچ آخری راہ نہیں، اولی راہ نہیں۔ دگہ راہ ہستاں بر گونڈو ڈنا۔ ادیکے آں، گارڈن آں، یا ہنچے لیبوک وغیرہ استاں تو ایجوکیشنل لیبوک استاں۔ ایجوکیشنل ہما پزلز وغیرہ پزلز وغیرہ تو استاں۔ اور کنے تو بدے تو بگشی اور بکن شا من پیش دارے۔ کلرنگ وغیرہ استے، چی بک استاں، کتاب استاں، علمی استاں۔ تو وڑ وڑی چیز بچکے بولی بدے ڈنا لیب کا۔ جنکی بتکی بدے، دتکی بدے، آئیں گو لیب کا اتر دلگوش کا۔ او، اوشی ضرر چی ہیں ٹیلیفون استعمال کرنے؟ اولی یہ چم خراب با۔ چم خراب با۔ شریں۔ تو چم ءِ ہراب ءِ ذکر کو، منی برات ءِ گونڈو ءِ چم ہمے موبائل ءِ وجہ چی، او ٹی وی ءِ خاصتاً، ٹی وی ءُ موبائل ءِ وجہ چی بس کہ چم ہراب اَنت۔ یعنی کسانیں عمر ءِ تو کہ چشمے چم اَنت۔ ہاں۔ بیچارہ۔ اللہ شفا بدنت انشاءاللہ۔ دگہ ضرر؟ او دومی ضرر، آئی ءِ پرچہ کہ اگاں ٹیلیفون ءِ توکا انٹرنیٹ ما، آ دگہ دنیا ءِ دیما تو پچے۔ نزانے چی چارگ۔ آ چی چاری، چی نچاری، کس زانت نہ کن۔ کئی گوما گپ جاں۔ او انچیں رپورٹس اوں اتکا لہتے مردماں، مثلاً ڈنی مردمانی گوما گونڈواں گپ کتا، آیاں چتو ایشانی دماغ ءِ گوما لیب کتا، انچیں کار کتا، ایشاں وتی دست برتا یا چی کتا، تو چی زانت کنے، تو چتو زانت کنے آ کئی گوما گپ جنگایاں؟ آئی ءَ بل یکی ما اشکو، ما پجے کرا نامے نگراں، آئی ءَ گونڈو آئی موبائل زرتا، آئی اکاؤنٹ توکا ہمچو پیسہ بیتگاں، شرے بارے چی آرڈر کتا، اللہ بزاں چی کتگی چی انا، مرد وتی اکاؤنٹ چاری بھئی زر گاراں۔ ہاں، زر کجا شتاں گونڈو، بارے چی کجا نیٹ کجا داتا چی بیتا، اللہ بزاں۔ یعنی اے لہتیں ضرر آں کہ گونڈوانی سرا کہ آ موبائل تو دیے۔ گڑا ایشی انچو کہ تو گوشتگا ایشی حل باز آں، یعنی آیاں دگہ چیزانی نیمگا بر۔ دگہ نیمگا مشغول بکا چکا۔ ڈنا باری انچیں چیزاں تو مشغول کا دیمتر مستقبل ءَ یہ زندگی توکا آئی ءَ فائدہ دیاں چیز۔ مثلاً تو برے ڈنا سوئمنگ سکاری نہیں، ہپس تاچک سکاری نہیں، رمایا سکاری نہیں، او لوگ توکے باز کار انچیں ہستاں، ہما کہ انٹیلیجنس، مردمے عقلا چو گیش کناں۔ او آئی ءَ قرآن حفظ سکاری نے، پرچہ کہ گونڈو کسان نا، گونڈو کسان ایں۔ جلدی سکھ۔ آ جلدی میمورائز کن۔ آئی ءِ پورا نقش بی آئی ذہن سرا انچو کہ بلوچ گوشانا۔ گڑا کسانی ءَ تو ہمے چیزاں بکن، پدا رندا مستر بی، مستر بی و آئی ءَ سوج بدے کہ اے ٹیلیفون نہ بدے، بگوشی کہ ایش توکا، ایش توکا، اے کاراں تو بکن، و یک لمٹی بدے تو اولا شروعات تو دیے، مثلاً انچو ٹیم تی کہ راستیں۔ او تی وپسگ ٹیم I ءَ فکس بکن، یعنی آئی ءِ روٹین تو جوڑ بکن، آ کسانی نزان۔ منا یاد اے، اے موبائل مئے کرا نہ بیتا۔ منا منی جند ءَ چچو مردمانی نمبر دلا یاد بیتگاں۔ سبحان اللہ، ہو۔ انی منا یک نمبری جست بکن تو نمبر یاد نہ۔ واقعی، واقعی صحیح گپے، راست گپے۔